السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، خوش و خرم رکھے۔ ساݙیاں دعاواں تہاݙے نال ہن۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ اڄ آلے سانحات دے نال۔ اڄ آلے ترے سانحے ہن دوستو، ترے۔ تقریباً ݙو ترے ݙیہاڑے پہلے سرگودھا دے وچ ہک نہایت ہی المناک واقعہ پیش آئے، چک نمبر 103 شمالی دے وچ۔ جائیداد دا کوئی رولا ہئی۔ ہک بندہ اس اپݨی بھابھی کوں تیز دھار آلے دے نال ذبح کیتا ہے، جیندی عمر 50 سال ہئی۔ اس توں بعد ترے اپݨیاں بھتریجیاں کوں اس ذبح کیتا ہے۔ ترے او فوت تھی ڳئین موقع تے۔ ترے شدید زخمی ہن جیڑھیاں ہسپتال دے وچ داخل ہن۔ چٹے ݙینہہ دی واردات۔ ہݨ جائیداد تے اتھائیں رہ ونڄݨی ہے، کوئی جائیداد نال تاں نہیں ونڄݨی، لیکن قیمتی جاناں اس دنیا توں لڳیاں ڳئین۔ تے سکا چاچا، او بھتریجیاں اوندیاں دھیاں نہ ہن، کوئی غیر ہن، لیکن جائیداد دے لالچ دے وچ آ کے، ہوس دے وچ آ کے تے اس اپݨیاں بھتریجیاں کوں تے بھابھی کوں مار ݙتا ہے۔ ترے ٻئیاں زخمی ہن، بالکل جوان، جیڑھیاں ہسپتال دے وچ ہن۔ ݙوجھا واقعہ دوستو جیڑھا پیش آئے، او پیش آئے کہ ساݙا اپݨا بلوچستان دے وچوں کل رات آندے پئے ہن، فیملی آندی پئی ہک، ٻئیاں فیملیاں بس دے وچ سوار ہن، ڈیوو کمپنی دی بس ہئی، سپر میختر۔ ساݙے پنجاب دے ست بنداں کوں شناختی کارڈ چیک کر کے، تلے لہا کے، انہاں کوں فائرنگ کر کے قتل کر ݙتا ڳیا۔ ہک فیملی which ایسی ہے دوستو، جیڑھی کوئٹے اپݨی فوتگی توں ولے آندے ہن، شہید تھی ڳئن۔ اے شہید ہن نا، ہݨ انہاں دا کیڑھا قصور ہے؟ کہ صرف انہاں دا قصور اے ہئی کہ انہاں دا شناختی کارڈ پنجاب دا بݨا ہویا ہئی۔ ہݨ کجھ دوست بلیم کریندن بھئی بلوچستان والے ساݙے نال اچھا نہیں کریندے پئے۔ جیڑھا میݙا ذاتی، میݙا اپݨا تجزیہ ہے، او اے ہے کہ کجھ شرپسند عناصر ایسے ہن جیڑھے ساکوں، پنجاب کوں تے بلوچستان کوں آپس دے وچ لڑاوݨا چاہندے ہن۔ نہ تھی ویندا ہے بلوچستان والاں دا۔ ہݨ اللہ پاک بہتر ڄاݨدا ہے کہ اس دے وچ کون ملوث ہن، کیویں واقعات ہن۔ اساں تاں سوشل میڈیا تے ݙٹھا ہے کہ ست بندے شہید تھی ڳئن پنجاب دے، لاشاں تاں انہاں دیاں پہنچ ڳئین۔ اڄ انہاں دی امید ہے تدفین وی تھی ویسی۔ تے تریجھا واقعہ جیڑھا ہے پیش ہے دوستو، اے ساݙے ضلع میانوالی دا علاقہ ہے، سکندرآباد داؤد خیل دے نال۔ اے سکندرآباد دا واقعہ ہے، کل رات دا واقعہ ہے۔ ہک یو کے شاپنگ مال ہے، اتھاں ݙو بندے ڳئن، جنہاں ونڄ کے بھئی اساں خریداری واسطے آئے ہیں۔ انہاں اتھوں کوئی سامان جیڑھا ہے نا، چا کے تے اپݨی چادر دے وچ لکائے۔ دکان والاں، شاپنگ مال والاں ݙیکھ گھدا ہے۔ انہاں سامان او انہاں کول برآمد کیتا ہے۔ انہاں کوں تے دکان تے ٻلہایا نے، لعن طعن انہاں کوں کیتا نے، بھئی تہاکوں شرم آوݨا چاہیدا ہے، اے جیڑھی چوری کریندے وے۔ بہرحال انہاں کوں کھلا بجھا کر کے تے انہاں کوں ولا چھوڑ ݙتا نے، بھئی ونڄو۔ لیکن او اس ڳالھ کوں ٻہوں وݙا محسوس کر ڳئے بھئی ساکوں نپا کیوں ہی نے، چوری کیوں نہیں نے کرݨ ݙتی۔ او لڳے ڳئے، گھروں ونڄ کے اسلحہ چایا نے، اسلحہ چا کے تے بس شاپنگ مال کول آ ڳئے۔ اتھاں آ کے انہاں فائرنگ کر ݙتی۔ ہک سیکورٹی گارڈ شہید تھی ڳئے، جیڑھا وزیرستان دا ہئی، 20,000 روپے انہاں کول تنخواہ گھندا ہے۔ اس غریب دا کیڑھا قصور ہے جیڑھا اپݨے چھوٹے چھوٹے ٻچاں دی روزی روٹی کریندا پیا ہے؟ تے ہک ایندے وچ 10 سال دا معصوم ٻچہ، او شہید تھئے۔ اصل وچ کراچی دے رہوݨ والے ہن۔ تے اصل بیسیکل طور تے میانوالی دے ہن تے کراچی رہندے ہن۔ اس ٻچے دے ماموں دی شادی ہئی، اے شادی تے آیا ودا ہئی۔ شادی دی شاپنگ واسطے شاپنگ مال وچ ڳئے۔ اے وی قدرتی سیکورٹی گارڈ دے نال اے ٻچہ کھڑوتا ہئی، جیندی 10 سال عمر ہے۔ فائرنگ دی زد وچ آ ڳئے ݙوہیں۔ اے بلکہ ہک ٻیا بندہ وی ہئی، ولاگر ہے، غالباً فیضان ملک ناں ہے سی۔ تے اے ٻچہ شہید تھی ڳئے، تے اے سیکورٹی گارڈ وی شہید تھی ڳئے، اے ݙو شہید تھی ڳئے۔ تے جیڑھا ولاگر ہے فیضان ملک، اے زخمی ہے۔ ہݨ دوستو ݙسو بھئی اس دے وچ کیں دا قصور ہے؟ بس ہک دوست ݙسیندا پیا ہے کہ رات ہی انہاں کوں پولیس آلاں گرفتار کر گھدا ہے۔ فائرنگ دا تبادلہ وی تھئے، فائرنگ وچ زخمی وی تھئے ݙوہیں اے بندے جیڑھے مجرم ہن، ملزم تاں میں نہ آکھ سڳدا، مجرم آکھ سڳدا۔ تے اس واقعے دی سی سی ٹی وی فوٹیج وی ہے، لیکن ڳالھ ہے کہ اوندے وچ فائرنگ ہے، او اساں اتھاں ݙکھا نہ سڳدے، جیڑھی یوٹیوب دی پالیسی ہے۔ تاں اس دے مطابق اساں نہ ݙکھا سڳدے، لیکن ڳالھ اے ہے کہ اے بندے شہید تھی ڳئے۔ ہݨ اے سرگودھیاں دیاں ٻچیاں شہید ہن۔ اے جیڑھے بارکھان دے وچ جیڑھے سارے ست پنجاب دے بندے مارے نے، اے وی تے شہید ہن، اے ݙو وی شہید ہن۔ یار، ساݙی ریاست کیا کریندی پئی ہے؟ ساݙی ریاست اسے چکر وچ ہے کہ ناجائز تجاوزات ختم کرو، اے دکاناں ڈھہا ݙیو، اے فلانی شے ڈھہا ݙیو۔ اصل چیز جتنے تئیں اساں محفوظ نہ ہوں، نہ ساݙے واسطے دکاناں دی حیثیت ہے تے نہ کوئی ٻئی شے دی حیثیت ہے۔ سب توں اہم زندگی ہے۔ ریاست کوں اساں ٹیکس ݙیندے ہیں، ریاست دی ذمہ داری ہے ساݙی حفاظت کرݨی، ریاست دی ذمہ داری ہے۔ سارے قوانین تاں ہن، لیکن انہاں تے عمل درآمد کونی۔ اے جیڑھے ہݨ اے جے سنگین وارداتاں کریندے کھڑوتن، اگر انہاں کوں سزائے موت ݙتی ونڄے، کجھ انہاں کوں خوف ہوسی، لیکن انہاں کوں پتہ ہے کجھ نہیں تھیوݨا، بری تھی ویسوں۔ اور اکثر دیاں تاں ضمانتیں وی تھی ویندیاں، اکثر تاں بندے ضمانتاں وی کرا گھندن۔ جیڑھے اڳلے ݙیہدن کہ یار اس قاتل دا کجھ نہیں بݨنا، ضمانت تے ٻاہر آ ویسی، تو وت او مجبوراً ہتھیار اٹھا کے تے اپݨا فیصلہ خود کریندن، جیڑھی کہ ہک غلط روایت ہے۔ انج ہووݨا نہیں چاہیدا۔ سارے قانون نافذ کرݨ والے اداراں کول گزارش ہے کہ انہاں اے کہیں رعایت دے مستحق نہیں۔ انہاں کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے۔ اساں اعلیٰ عدلیہ کول وی ایہا گزارش کریسوں کہ ایسے بنداں دی ضمانت نہ گھدی ونڄے۔ اور سارے وکلا برادری وی جیڑھی ہے، انہاں کوں ساݙی گزارش ہے کہ اے جے درنداں دی انہاں کوں وکالت ہی نہیں کرݨی چاہیدی۔ اگر سارے وکلا وی انہاں دے کیس گھنݨ توں انکار کر ݙیون نا، وت انہاں کوں پتہ ہوسی کہ ساݙا تاں کوئی کیس ہی لڑݨ والا بندہ کونی۔ عدلیہ اگر انہاں کوں سزائے موت ݙیندی ہے تو وت سارے جیڑھی ریاست ہے، او سزائے موت دے اتے عمل درآمد نہیں کرݨ ݙیندی۔ اس تے عمل درآمد تھیوݨا چاہیدا ہے۔ روزانہ اگر ݙو چار بنداں کوں پھانسی تے لٹکایا ونڄے تاں انہاں درنداں دی جیڑھی حوصلہ شکنی تھیسی، انہاں درنداں کوں پتہ ہوسی کہ ساکوں اے قرار واقعی سزا ملسی۔ ڳݨ تے ݙیہدے ہیں پاکستان دے وچ دوستو، ایہا قتل و غارت ہے، ہر پاسے ݙیہدے ہیں قتل و غارت ہے۔ امن سکون ناں دی تاں کوئی شے نظر ہی نہیں آندی پئی۔ اللہ پاک ساݙے تے رحم کرے، اللہ پاک ساݙے پاکستان تے رحم فرماوے۔ جیڑھے اے شہید تھی ڳئن، اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ ترین مقام عطا فرماوے۔ لواحقین کوں اللہ پاک صبر و جمیل عطا فرماوے۔ تے اللہ پاک ایجھیں درنداں کوں عبرت دا نشان بݨاوے۔ جیڑھے اے درندے ہن، چند لمحاں دے وچ انسانی زندگیاں تباہ کر ݙیندن۔ ہݨ اس ٻچے دا کیڑھا قصور ہے جیڑھا کراچی چوں آیا ودا ہے؟ کوئی ہے ہی قصور؟ مامے دی شادی تے آیا ودا، لڳا ڳیا۔ جی دوستو، اے اڄ دے ترے سانحات ہن جیڑھے میں تساں دوستاں دے نال میں شیئر کیتے ہن۔ تے کل شاید میں ویڈیو نہ بݨا سڳاں، تاں محسوس نہ کرے دوستو، کیونکہ کل میݙے والد صاحب دا چالیسواں تے خیرات دا پروگرام بݨیندے پئے ہیں، اللہ دے ناں دی خیرات ہے۔ جیڑھی کوئی اساں بھر سڳدے ہیں، او کھاݨے دا بندوبست کریسوں۔ تے جیڑھے غریب غربا ہن انہاں دے وچ کھاݨا تقسیم کریسوں۔ تے میݙے والد صاحب دی مغفرت واسطے وی دعا لازمی کرائے دوستو۔ کل تاں شاید ویڈیو میں نہ بݨاواں، تے پرسوں ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔